ناظرين سيد جلال شاهه جي چوٿين ملاکڙي جي هاڻ هلون ٿا ٻئي حصي لاء وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. ادا شر ٻه ڏينهن اچي ويو شر جي نام شر جو قتل ڪيو شر مريا تان سان قسم کڻي مون ڳالهه ڪئي شر پهلوان آ پهلوان بالم. واه واه جو مقابلو آ پهلوان. سخت مقابلو. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان بالم آجا ميري بالم آ ڀيل آ خاصخيلي مريو مقابلو آ. سامنا جا مريو مريو مريو. واه. ڇڏ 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 مريو. واه واه پهلوان بالم واه ڀيل واه واه بالم واه. مريو مريو حرام ٿيو تيار ٻڪرو تيار ڪرو نه واه جو مقابلو پهلوان انعام جو پهلوان مير سر ٻڪرو قتل ڪيو ٻڪرو ڦلو به نڪري ويو سائين واه گهڻا تيار مهرباني طالب شهبان پالاري مزنده خان پالاري منهنجي دل ملي بالم کي واه اهو پهلوان سائين تياري ڪريو سائين گلاب شاهه سائين گلاب شاهه پهلوان سائين صادق علي شاهه. پهلوان سائين. سائين ۽ پهلوان خان شور جو ميرو سر ببري کي انعام ڏيو. ادا ڀيلو چلو مون ناجائزي ڪئي آ ڀيلي سان پر مون کي انعام ڏيو. واهه جو مقابلو آ. ڀلو مقابلو آ سيد ۽ پهلوان کٽياڻ. سيد ۽ پهلوان کٽياڻ ٽاپ جو گهوڙا. آ کٽياڻ آ سائين ٻئي ڀلا پهلوان. کٽياڻ ۽ پهلوان سائين. پهلوان سائين صادق علي شاهه، پهلوان راشد علي کٽياڻ، ملڻ سائين گلاب شاهه مراد پنهور ۽ تمام ڀلي جوڙي آ سائين گلاب شاهه. ڊويزن حيدرآباد جو صدر آ ۽ ضلعي جو به صدر آ ۽ سائين گلاب شاهه، پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان سائين صادق علي شاهه. پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان سائين صادق علي شاهه. واه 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 ۽ شورو ۽ علي دوست سر مقابلو ڪندا. اهو علي کٽياڻ هيڏا پهلوان رجب جھلڻ ۽ بادل مري ۽ پهلوان سائين صادق علي شاهه کي به انعام ٿا ڏين. پهلوان سائين صادق علي شاهه کي انعام ڏيو بادل مري رجب جھلڻ پهلوان رجب جھلڻ ۽ پهلوان بادل مري سائين صادق علي شاهه ادا بادل تار ۾ هٿ وجهه پهلوان بادل مري رجب جھلڻ ادا بلبل جو خيال ريواجن ڀيڙ ٽنڊو آدم جي بالم کي انعام ڏنو آهي 500 ۽ منهنجي. شادي پهلوان ۽ پوء جاري ڪندو پهلوان گلبهار ٻنڀڙو گلبهار جاري ڪندو سان. سائين. خميس رئيس خميس حسين مري سيدان الله بادل کي مير حسن ٻنڀڙو انعام پيو ٿئي انعام حسين اچي ٿو ته موڪليان ٿو انعام پيو ٿئي انعام. ۽ سائين صادق علي شاهه کي ڏيان ٿو. سائين گلاب شاهه ۽ پهلوان واهه جو مقابلو، پهلوان سائين گلاب شاهه ڀلو مقابلو، سيد ۽ پهلوان پاور. واهه واهه جو مقابلو، پاور ۽ پهلوان سيد ڀلو جوڙ. لڳي تاڙي لڳي. حاجي لکڻ، حاجي لکڻ پالاري، طالب حسين خان منصور نصب. واهه جو مقابلو. واهه جو مقابلو، پهلوان سخت مقابلو، پهلوان جو مقابلو جاري آ. آ پهلوان آ سيد، سيد پهلوان. واهه جو مقابلو، سائين گلاب شاهه ۽ پهلوان بهادر شمع مقابلو. واهه جو مقابلو، واهه پهلوان واهه، واهه واهه پهلوان پاور واهه واهه. هاڻ پاور ۽ پهلوان علي شرم. واهه واهه پهلوان مري واهه واهه. خان ادا 200 بلا دلبر خان چاڪراڻي جو، سائين اياز شاهه جو ۽ گلبهار ٻمري جي. سائين مهرباني. پهلوان پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه بلا 200. پهلوان سائين ڀلو جوڙا، سائين اياز شاهه ۽ گلبهار ڀنڀرو، انهن کي 200 بل هينئر دوست رکيو آ. چاڪراڻي ۽ ٻيو ڀانڌو حاجي خميسو بل هو 200. ادا 200 اسان وٽ آ، 500 هو، 200 حاجي خميسي خان جو ۽ 600 ڏين. ها ته پوء گهڻا ٿو ملي؟ 1600. ۽ بل جيڪو رکي ٿو اهو پهلوان کٽي ان کي ڏئي ٿو وڃي. اها مهرباني ڪجو. مل ڪريو. ها پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه 200 بلا عمراڻي صاحب جو ۽. مهرباني خاص خيلن جون، اميرن جون، پاڙيسرين جون. پهلوان سائين مراد پاور مقابلو ڪندا ٻارن. واھ ادا پيا ٿورو ٻيو علي شير ادا پهلوان ڪتر ڪوڏو ٿورو ٻيو پيا. واھ گل بهار ڀنڀرو ۽. راشد کٽياڻ ملي مير حسن ڀنڀري سان. پهلوان سائين اياز شاھ ۽ پهلوان گل بهار ڀنڀرو ۽ ملن کي منهنجي اپيل آهي ته مهرباني ڪري ملن نبيڙيندا وڃو. پهلوان هلو جوڙا بلا انعام پهلوان سيد ۽ ڀنڀري جو بل انعام وڏو ڀيڙو سخت مقابلو. ڀنڀرو قابو ڪريو، ڀنڀرو قابو ڪريو، ڇڏا پيو سائين، ڀنڀرو قابو ڪريو، ڀنڀرو قابو ڪيو، قابو ٿيو، قابو سيد قابو. واھ پهلوان ڀنڀرا واھ، واھ سائين واھ. سخت مقابلو. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان واهه جو مقابلو. واهه سيد واهه واهه بمبرا واهه قابو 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 ٿيو سائين قابو ڪريو اٿا بمبري واهه واهه بمبرا واهه واهه دلدار بمبرا واهه واهه بمبرا واهه لڳي قابو ڪيو دلدار ۾ واهه جو مقابلو. واهه پهلوان واهه ادا پاڻ فرمائيندو واهه پهلوان سمن واهه. واهه جو مقابلو پهلوان بالڪ ڀيل عبدالقادر چانڊيو چانڊيو ۽ ڀيل سخت مقابلو واهه واهه جو مقابلو واهه ڀيل تنهنجا سڪا واهه بالڪ تنهنجا سڪا. پهلوان سيد کي ۽ گلبار بمبري کي انعام ڏيو. بمبرا بمبرا آهن. بمبري کي دل کولي انعام ڏيو. قدر ڪيو. کي پار ٿا ۽ ڀلو پهلوان آ سائين پهلوان. هاڻ گلبار بمبرو 12 ۾ مقابلو ٿيندو. بمبرن جو ٻڌي آيو آ پهلوان. پهلوان پهلوان راشد علي کٽياڻ، پهلوان مراد پنهور ۽ شمن ڊکڻ، پهلوان بادل مري، شمن ڊکڻ. واه ري بادل واه، اهو پهلوان بادل. پهلوان پهلوان سومرو ۽ ٻڍو روشن بلو بلو روشن ڀٻرو ۽ سومرو روشن ڀٻرو ۽ سومرو ادا غلام نبي لائيٽ کي هڪڙي پاسي ڪر ٿورو علي دوست شر خان محمد شورو پهلوان ۽ پهلوان روشن ڀنڀرو، راشد علي کچان ۽ مراد پنور، خان محمد شورو، علي دوست شر، خان محمد شورو، پهلوان سومرو ۽ پهلوان ڀنڀرو. پهلوان ڀنڀرو ۽ پهلوان سومرو ٻئي ڀلا پهلوان آهن. پهلوان ڀنڀرو ۽ پهلوان سومرو. پهلوان سومرو ۽ پهلوان ڀنڀرو. پهريون دور 1000، ٻيو دور 700 ۽ ٽيون دور 500 ۽ مير حسن ملي 500 ڪلو. حضرت خان پالاري ان جو بلو نه توهان جو. پهلوان ۽ حسين فقير 200 بلو گلبار جو. فقير حسين توهان جو 200 بلو نه گلبار جو. گلبار ڪوئي مهل کٽي آيو آ. باهه جو مقابلو پهلوان مراد پنهور راشد کچان ڀلو کيڙو آ سخت مقابلو آ. واه کچان واه واه کچان واه واه پهلوان پنهور واه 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 کچان واه واه کچان واه واه راشد واه واه راشد درگاهه طرفان. ادا دلبار تي جنهن جو بلو سو دلبار کي بل ڏي. 600 بل ڪونه مليو آ. 600 ان ڏينهن 1200 ڪونه مليو اڄ 600 ڪونه مليو. انهي ڪري مون رڙيون ڪيون ته بل جمع ڪيو. هيڏيون ڳالهيون يار سچ رڳو هٿ ۾ ڪهڙي سان ٻانهين ڦريون بس ملهه راوڙيون آئون سائين جو ملهه دسيان ها سچ رڳو ملهه ملي ها ڪهڙو يار ٻانهين ۾ وڃي شرم به اچي اسان کي هليا پنور ملهه وڙهنداسين. ادا انعام وٺ. خان هيڏا پهلوان انعام وٺو امير سڏين پيا. پهلوان شر ۽ شورو شورو شر واهه پهلوان شورا واهه شورو وارا به گهر پاسي ۾ شر واهه جو مقابلو آ قابو ڪيو اٿو شر جو شر قابو ڪيو آ سخت مقابلو آ واهه واهه جو مقابلو آ سخت مقابلو واهه واهه پهلوان شر واهه واهه شر واهه لڳي تاري شر جي لا لڳي تاري او پهلوان علي شير واهه پهلوان واهه. سائين سان. ته 200 بل کڻي وڃي گلبهار مون وٽ 200 بل فقير حسين بغير گاهو هن. ۽ جن رکيا آهن اهي بل ڏيو گلبهار کي. واهه پهلوان ٻمراڻا واهه ٻمراڻا. سان بل آ پهريون جوڙ 1000 ٻيو جوڙ 700 ٽيون جوڙ 500 ميلي جو مالڪ فقير حسين بغير گاهو پهلوان راشد کٽياڻ مراد پنهور. مراد واهه پهلوان پهور مان واهه پهور مان واهه پهور مان مٺين ۾ ملڻ. ٽانڊو ۽ ڀيل ويرو واهه جو مقابلو آهي پهلوان چانڊيو ڀيل. پهلوان چانڊيو ۽ پهلوان بالم ڀيل. پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم ڀيل تمام ڀلي جوڙي آ پهلوان چانڊيو. ۽ پهلوان ڀيل، پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم، پهلوان بالم ڀيل ۽ پهلوان عبدالقادر چانڊيو، پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم ڀيل. بلا حضرت خان پالاري طالب حسين خان پالاري 1000 بلا ۽ پهلوان دلبار ببرو بلا 1000 بل 1000 پهلوان 1000 بل کڻيو علي شير مري پهريون جوڙو پهريون جوڙو 1000 بل کڻيو علي شير مري. واه مري واه مري کي مبارڪون. پهلوان سائين گلاب شاهه ۽ پهلوان. ناظرين سيد گلاب شاهه مل ڪريل آهي هي شوقينن بل رکي هي ملاکڙو مل ڪري رهيا آهن. ۽ پهلوان سائين گلاب شاهه بل آهي 1000 رپيا. حبيب الله ٻارڻ ۽ بادل مري، سائين گلاب شاهه گلبهار ڀنڀرو، سائين گلاب بلا شاهه 1000. سائين گلاب شاهه مل ڪرلا، شوقينن بل طالب رکي حسين مل خان ڪرائي رهيا پالاري، آهن. حضور بخش خان پالاري، پالاري ڪراچي جا شوقينن انهن جو بلا 1000. سائين گلاب شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو، پهلوان گلبهار ڀنڀرو، پهلوان سائين گلاب شاهه بلا 1000. پهلوان سائين گلاب شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو، پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين گلاب شاهه، پهلوان سائين گلاب شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو بلا 1000 رپيا ٻئي ڀلا پهلوان. لڳي تاڙي لڳي تاڙي. بلا ٻارڻ ۽ پهلوان بادل مري، پهلوان بادل مري ۽ پهلوان حبيب الله ٻارڻ، پهلوان حبيب الله ٻارڻ ۽ پهلوان بادل مري، پهلوان ٻارڻ. پهلوان ٻارڻ ۽ پهلوان بادل واه ري بادل واه اهو پهلوان بادل جنهن واه جو ماريو پهلوان حبيب الله بادل. گلبار ڀنڀرو 1000. طالب حسين خان پالاري حضور بخش خان پالاري آيل مهمان ڪراچيء کان. انهن جو بلا 1000، پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين گلاب شاهه. ڀنڀرو گهمائي پيو، بچي پيو سائين. واهه سائين واهه. وري سائين گلاب شاهه گهمائي پيو. پهلوان سائين واهه واهه. واهه سائين گلاب شاهه واهه. اهو پهلوان سائين گلاب شاهه کي گهوڙي انعام پيا ڏين. ادا اهو کڻو انعام. طالب خان پالاري آيل مهمان ڪراچي. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پالاري اميرن طالب حسين خان پالاري ۽ حضور بخش خان پالاري ۽ ڪراچي جا آيل مهمان. پهلوان علي دوست سائين جي گهوڙي انعام. مهربانيون ڳاهنديون ڳاها ميلو باقاعدو مچايون پنجين ڏينهن ڊيوٽي ملن کي انعام مون ڏي انعام ملن جون رهائشون خدمتون هنڌ بسترا مانيون ٽڪر چانهيون هر شيء حسين فقير ڳاهو پهلوان شر ۽. سو خميس خان مري ويو. رئيس خميس خان مري ويو سو بلا بلا 200 پهلوان خان من شورو شورو ۽ پهلوان شر شورو ۽ پهلوان شر ڀلو جوڙا سخت مقابلو. واهه جو مقابلو ڪري ڏٺو واهه شورو واهه واهه شورو واهه اهو پهلوان خان ۾ شورو واهه شورو واهه اهو شور جي مل ماري. ۽ سوبلا فقير حسين فقير ڳاهي جو ميلي جو مالڪ. بادل مري مري ۽ پهلوان. حبيب الله مارڻ مل ڪوئيا بلا 200 200 بلا مارڻ پهلوان گلبار سائين غلام شاهه جا بادل مڙي پيو عبدالقادر چانڊيو چڙلا مل چڙلن سان گڏ اڃا جهيڙو جاري آ. واهه واهه جو مقابلو سخت مقابلو. واهه واهه جو مقابلو. واهه لڳي تاڙي لڳي تاڙي. اي پهلوان سخت مقابلو پهلوان جو مقابلو جاري آ. واهه مري واهه واهه پهلوان ٻارڻ واهه بلا 200 200 بلا واهه واهه پهلوان بادل واهه بادل کٽيو لڳي تاڙي لڳي تاڙي واهه. وچ ملاکڙي ۾ دنيا پريشان مل نه بيٺي واهه پهلوان گل بهار بمرو ۽ پهلوان سائين گلاب شاهه سائين گلاب شاهه ۽ پهلوان گل بهار بمرو. ۽ پهلوان گلبار بمرو بلا 1000 1000 بلا واهه ٻڌا واهه سخت مقابلو پهلوان گلبار بمرو ۽ پهلوان واهه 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 پهلوان پٿرا واهه واهه پٿرا واهه واهه پهلوان گلبهار واهه. ناظرين سيد جلال شاهه جي ملاکڙي جو ٿيو اينڊ ۽ هاڻ توهان سان نئين ملاکڙي سان حاضر ٿيندس ۽ مير وسيم سولنگي کي اجازت ڏيندو. الله حافظ.